رحم اللہ من قرأ سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قبل اس دے کہ میں نوکری پاک شروع کراں، جیڑھے پچھاں ٻیٹھے ہو، ݙو ݙو چار چار قدم اڳاں تشریف گھنو جو مجلس پاک دا ہک ماحول بݨ ونڄے۔ کافی جگہ خالی پئی ہے یار، تھوڑے تھوڑے ݙو ݙو چار چار قدم اڳاں تشریف گھنسو۔ ہے اجازت میں عقیدے دی نماز شروع کراں؟ ٹائم تہاݙے سامݨے، پڑھݨ والے وی ڈھیر ہن، ذاکر بھرا دی مجلس ہے، حاضری۔ ایں ٹائم مجلس اچ آ کے ٻہندا او ہے جیندا دل ہووے مکاݨ تے۔ مکاݨی سیداں۔ ٻہوں مہانگا ملا ہا حسین کوں اکبر۔ ماء تے نانے دے ٹر ونڄݨ دے بعد حسین سارا ݙینہہ رووے ہا، ساری رات رووے ہا۔ جیڑھے رو پئے ہو، اتنا رووے ہا جو حسین دی اکھیں دا پاݨی پرندے پیون ہا۔ ہک ݙیہاڑے نانے دے روضے تے آ کے روݨا شروع کیتس۔ میں چار ڳلاں تے چار ویݨ کرنن۔ روضے چ آواز آئی، حسین اتنا نہ رونا کر۔ توں روندیں اللہ دا عرش ہل ویندے۔ ہیں نانا، میݙا رووݨ میݙے خالق کوں پسند نہیں؟ روضے چ آواز آئی، حسین جے سچ پچھدیں تاں تیݙی ماء جنت اچ ہی بے آرام تھی ویندی ہے۔ صدقے، صدقے، صدقے۔ الحمدللہ۔ اچھا نانا، توں چاہندیں جو میں حسین نہ روواں؟ اے جملہ یا اے ذاکر سمجھن یا ذاکری کوں ادب سکھاوݨ والی قوم سمجھیسی۔ توں چاہندیں جو میں حسین نہ روواں؟ نانا، وت میݙے نال ہک وعدہ چا کر، اپݨے خالق توں اپݨی شکلاں والا پتر گھنا ݙے، ماء دی شکلاں والی دھی گھنا ݙے۔ کیا بات ہے، کیا بات ہے یار تہاݙی۔ ایہو کوئی دیر لڳدی یار تہاݙے۔ بسم اللہ، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ دعا قبول تھئی ہوسی نا؟ یقیناً تھئی ہے۔ منگݨ والا نبیاں دا سلطان ہئی، منگواوݨ والا زمانے دا امام ہئی، جیں قبول کرنی او رب رحمان ہئی۔ اے حسین دا او اکبر ہے، جیکوں 18 سال ماء برقعاں اچ سانبھے۔ میں سارا مضمون پڑھاں نا، کافی ٹائم گزر ویسی۔ کیوں؟ کیونکہ اکبر کربلا دے میدان اچ حسین دا اکبر نقصان ہے۔ بس چا کے ٹر پئی، اس توں زیادہ اختصار میں کر ہی نہ سڳدا۔ ایویں ٹر پئی، سچیندی آندی، آزماوݨا ہم، آزما گھدم۔ اے ݙاڈھا سوہݨا ہے، اے ماء پیو کوں نصیب ہووے، میں ولا ݙیساں۔ ایں بھرے مجمع اچ ہک عزادار دا خلوص نال ایویں ٹھڈا ساہ ہی نکلا نا، ثواب میرے دادا مرحوم دی قبر تک ویسی۔ او فرمیندے رہندے ہن، پہلا قدم ٻہہ رہیس، بھرڄائی خلاف توقع حوصلے اچ کھڑی رہیس۔ ہر مومن دے دل اچ قبر حسین ہے، جیڑھا صابراں دا سلطان ہئی، حسین رووݨا شروع کیتے۔ پچھاں والی آہدی ہے، کے پیا کریندیں؟ اے جیݙا پیارا ہووے، تیݙے توں ڈھیر پیارا نوی، نبھدی تاں ولا گھن۔ سید آہدے، تیݙی قسم ہے، وچھوڑے کوں نہ روندا، ہک وقت پیا رویندا ہے۔ اڄ ݙے ٻیٹھاں، کل منگساں کیویں؟ جنہاں ہائے کر چھوڑی ہے، تہاݙے ویݨ بقیع پہنچن، تہاݙیاں کوکاں کربلا ونڄ پہنچن۔ بی بی آہدی ہے، نہ روا، توں ہک منگسیں، میں نسل ہی قربان چا کریساں۔ کیڑھے پاسے ݙیکھاں، ساریاں دا سانجھا نقصان ہے۔ جی، جی میں نوکر ہاں، جی میں نوکر ہاں، جی میں نوکر ہاں، بس۔ بس، ایہو کجھ ہی میں پڑھݨا ہئی۔ بزرگ ہی ٻیٹھن، میݙے چاچے ہوݨی تشریف فرما ہن، انہاں کول دعا مل ڳئی، تہاݙے کول مل ڳئی۔ 25 ودے ہن اکبر دے۔ او میں قربان تھی ونڄاں۔ 17، جتنے بزرگ ٻیٹھے ہو، چٹیاں ݙاڑھیاں آلے، جوان اولاد آلے۔ او ثمر شاہ جی، 17 پیو نال۔ جیڑھیاں سیݨ کوں مکاݨ ٻیٹھیاں ݙیندیاں، جائیداد اچ انہاں دا تھوڑا حصہ ہے، مکاݨ اچ ادھ حصہ نہیں۔ اوں ماء سوکھا ٹورے جیڑھی برقعہ ہی سنبھیندی رہی ہے۔ سندھ دا ہک نوحہ خوان ہے، انہاں سطراں دا ثواب اوں لکھݨ آلے کوں تھیوے، پڑھݨ دا میں فقیر کوں تھیوے، سݨݨ دا انہاں حلقے دے ماتمیاں کوں تھیوے۔ استاد قیصر، میں کوئی مجلس دی قسم ہے، اوں ماء تے پتر دے ودے کوں ای ݙو سطراں اچ بند چا کیتے۔ اوں لکھے، رب ڄاݨدا ہے غربت دے ویلے بی بی نے کیویں اکبر ٹرایا۔ آہدے تاریخ کیویں تعداد لکھسی، ہا کتنی واری ڳل سیݨ لایا۔ صدقے، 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 صدقے۔ جی بسم اللہ، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ پیو دی حالت ہے، تاریخ، نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ تاریخ کیویں تعداد لکھسی، ہا کتنی واری ڳل۔ پیو دی حالت ہی ٹریندا ہئی، ہتھ کھلے رکھے بھئی۔ سݙ گھندا اکبر، ہک دفعہ والا۔ جݙاں 17ویں دفعہ پیو سݙے، ہتھ چا جوڑے نس۔ بابا نوی نبھدی تے میں نہ ویندا۔ حسین آہدے، میں تیݙے کول پچھاں، تیݙے کوئی اکبر جیہاں جوان پتر ہووے؟ پتر ٹردا کیویں، پیو ٹریندا کیویں؟ ٹر ونڄ، میݙی نبھ ویسی۔ گھوڑے دو ݙیکھ کے آہدے، گھن ونڄ۔ خان سر آلے، اسے واسطے میݙے چوتھے امام دا حکم ہے، میݙے اکبر دی شہادت ہر مجلس وچ نہ پڑھی کرو۔ کہیں مومن دی اکھ خشک رہ ونڄے، میݙی پھوپھی شام تائیں آہدی ہے، تیں میݙے اکبر کوں ݙٹھا جو نہ۔ او جوانی چڑھدا لے ڳیا، تیکوں پتہ لڳیا میݙا اکبر کیݙا سوہݨا۔ صدقے، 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 نوکر۔ اکبر دے گھوڑے دا نام عقاب ہے۔ جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو یا بھراواں دیاں بھیݨاں سیݨ کوں مکاݨ ٻیٹھیاں ݙیندیاں، گھوڑا قدم نہیں چیندا۔ متھا زمین تے مریندا ہے۔ اکبر آہدے، کیوں نہیں ویندا؟ پیدل ونڄیں میں مریجݨا ہے، سوار ہو کے ونڄاں میں بچݨا کوئی نہیں۔ آہدے، مولا رنجا نہ تھی، میݙے پیراں دا ݙیکھ۔ اکبر جھک کے ݙیکھے، 4 سالاں دی بھیݨ ہے، جیڑھی گھوڑے دا سنب نپی کھڑی ہے۔ آہدی ہے، اکبر دا گھوڑا، میݙے اکبر کوں ویر نہ ݙے۔ آہدی ہے، اکبر دا گھوڑا، میݙے اکبر جیندا نہیں۔ حوصلہ۔ کیڑھے پاسے ݙیکھاں، ماحول ہی کربلا دا بݨی۔ آہدی ہے، اکبر دا گھوڑا، میݙا اکبر جیندا نہیں۔ حوصلے نال، بڑے حوصلے نال متحمل ہو کے ݙو عین کرنے۔ اکبر آہدے، آکھیں تاں لہہ آواں۔ آہدی ہے، نہ لہہ، ہݨ لتھوں یا بابا مر ویسی یا اماں مر ویسی۔ اکبر رنے، نہ بھیݨ، میں تیکوں ملݨا ضرور ہے۔ ایں واسطے ضرور ملݨا ہے، جیڑھیاں شام پئیاں ویندیاں ہن، انہاں جیندا ولݨا ہے تے تیں نہیں ولݨا۔ آہدی ہے، ضرور ملݨے، تے پیر رکاب وچوں ٻاہر کڈھ۔ اکبر پیر رکاب وچوں ٻاہر کڈھے نا، پیراں دیاں تلیاں چم کے آہدی ہے، مدینے آلی بھیݨ دا بوسہ ای، او جیکوں پیر لا کے ݙے آیا ویں، او تیݙی بھیݨ مر ڳئی ہوسی۔ کیڑھے پاسے ݙیکھاں، کیڑھے پاسے؟ آہدی ہے، مدینے آلی بھیݨ دا بوسہ ای، او جیکوں پیر لا کے ݙے آیا ویں، تیݙی بھیݨ مر ڳئی۔ بس ختم، مجلس پوری ہو ڳئی، میں فقیر سید دے حصے دی۔ اے شام ہو ڳئی ہے۔ ماحول ہی کربلا دا بݨ ڳئے۔ میں فقیر سید ہاں، میں اتنا نہیں سوچا، میݙا وطن ہے، بانی دی حیثیت نال کھڑاں۔ میں ہک دعا منگناں، سارے آمین آکھائے۔ دعا پیا منگناں، جتنے بزرگ ٻیٹھے ہو، جوان اولاد آلے، شالا جوان ٻچڑاں دا درد نہ ݙیکھو۔ جیڑھیاں سیݨ کوں مکاݨ ٻیٹھیاں نیندیاں، جوان پتراں دا درد نہ ݙیکھن۔ خان سر آلیو، میں تہاݙے واسطے دعا منگی ہے، تساں میں سید نال چار وعدے چا کرو۔ پہلا وعدہ کر، کوئی روندا ٻیٹھا ہووے، رُنا کر۔ جے رو نہ سڳیں، رووݨ دی شکل بݨائی کر۔ جے شکل ہی نہ بݨا سڳیں، ہتھ ٻدھی کھڑاں، رووݨ آلے بندے دے سامݨے ہسا نہ کر۔ چوتھا وعدہ جوان کرے نی، نہ ٻڈھڑاں کوں روندا ݙیکھو۔ اڄ توں بعد کہیں ٻڈھڑے نال مذاق نہ کرائے۔ آ میݙے سر تے قرآن دا آقا جݙاں غریب اکبر کوں ڳولݨ ڳیا ہے، سید آہدے، میݙا اکبر کتھ لتھا ہے؟ کوئی نچ نچ آہدا انتے لتھا ہے، حسین ہی نہیں بھڄ پوویا۔ کوئی آہدا انتے لتھا ہی نہیں بھڄ پوویا۔ روندا ہی ودے تے آہدا ودے، کہیں ݙٹھا ہووے میݙے اکبر کوں مسجد اقصیٰ توں لہندا انج نہ لہݨے۔ اپݨی بارگاہ وچ قبول۔